Assalamu alaikum. Mayo Nalo Professor Dr. Iqbal Afridi hai. Ma Distinguished National Professor Jinnah Medical University mein aaya. Har saal 10 October te Aalmi Deen manayo vindo hai. World Mental Health Day. Yani Aalmi Dimaghi Biman ji jude manayo vindo hai. Inne silsile mein har saal in jo kdo mauzu hundo hai. Hin saal jo mauzu hai. Ta mental health a new universal human right. Ta, عالمی طور تے ذہنی نفسیاتی حوالے سان ہر شخص جو حق ہے تو انہیں کے بیماری سمجھ میں اچھے انہیں جو علاج کرائے جو ڈسن میں ویو آئے تو تقریبا 970 ملین مانو پوری دنیا میں نفسیاتی مسئلے سان آئیں پر وہ گھنو کرے وہ علاج تے نتھا چن چھو تو انہیں کے ڈاکٹر ونجن میں الٹی دس چوندے نتھو شرم آئے پر انہیں کے ڈپریشن انگزائیٹی چوندے انہیں کے شرم محسوس تھیے تو تین کرے آسان کے کھپے تو انہیں سٹگما انہیں دھبے جے خلاف پانچوں حق ادا کریوں این پان بیمار رہی ہوں تو پان نفسیاتی تو انہیں جو علاج کرائیوں جو پان نہ بیمار رہی ہوں تو بین جو خیال رکھوں پڑوسین جو پانچے بارن جو پانچے دوستن جو کلاس فیلر جو این ورک میٹ سانگا انہیں جی ہیلپ کریوں این آسان کے کھپے تو انہیں تے مشکری نہ کریوں این بے انہیں تے گے جو بلنگا انہیں کا روک تھام کریوں اچھو تو نفسیاتی بیمارن کے آسان سمجھوں انہیں تشخیص کریوں این انہیں کے شکست دیوں مہربانی